سارا تون ڪاڏي ٿي وڃين؟ راز پڄي وئي آ غيرن وٽ. اڙي مان هاسپيٽل ٿي وڃان. ڇو ڇا لاء هاسپيٽل ٿي وڃين؟ ته ڪيڏي مھل ھوڏي ته ڪيڏي مھل پنو آخر وتان وٺي پنجين سئين تي جهائيندي. منهنجي طبيعت صحيح ناهي. ڇو ڇا ٿيو آهي تنهنجي طبيعت کي؟ هي سوٽي ڦاڙينس نه، ڪير ئي ڪونه ٿو ڦاڙيس. سائونڊ هڻي هڻي مري وئي آهيان. ائي پوء ڀلا ٻي هڪ دفعا ٻيو سائونڊ هڻونس. هاڻي بس وڄايون. وڄايونس ٿا. هو ته عربن کان چهرائي ٿو وڃي ٿو رنون وٺي وئين ۾. اڙي لولي پاپ ٿي کائي مون کي به وٺي ڏي. لکن لپري. تون به لولي پاپ کائيندينء؟ پوء سائونڊ هڻونس نٿي ڏي. وڄايونس ٿا. پابندي هڻوس، ڪيس ڪيوس، ڪمپلينون ڪيوس. اڙي مون کي ڏاڍي بک لڳي آ يار. سارا اسان ته سپر ٿا کايون تون کائيندينء؟ نه اس ۾ آگي بٿي نه پيڇي بٿي. ها مون کي اها ئي تون اميد آهي. ڇو؟ نه مون کي بسڪٽ نٿو کپي. نه ڀائي ڇو ڀلا نه ان کي ڪڍوس نه ڪڍي ڪري دروازو بند ڪري ڇڏيو. پوء سائونڊ هڻونس. بس وڄايونس ٿا. انهن اشوز جي باري ۾ اسان سڀني جو فرض آهي ڪي اسان آواز اٿاريون باقي ڀانڊا ڪميونٽيء وارا سهراب سومري وارا ننڍي لليء وارا اهي ته ڪونه آواز اٿاريندا آهن توهان کي اونئي خبر اهي.